إذا كنت تخاف على الهاتف تاعك من السقوط أو الكسر فهذا الهاتف مناسب لك. يجيب خامات قوية، هذه الخامات من البلاستيك المقاوم للكسر، وأيضا الشاشة أيضا مقاومة للصدمات، تجيب زجاج من نوع الغوريلا غلاس من الجيل الخامس. الهاتف يجينا بأكبر بطارية في العالم، هذه البطارية تصمد حتى 75 يوما. الهاتف يجينا مساحة تخزين كبيرة وهي 256 جيجا مع 12 جيجا في الرام، وتقدر توصلها حتى 21 جيجا بفضل تقنية التوسيع الذاكرة. والميزة الثانية اللي عجبتني في هذا الهاتف وهي البطارية. الهاتف يجينا ببطارية عملاقة راح تصمد لك حتى 75 يوم في وضع الاستعداد. فهذه البطارية تجينا بسعة 15000 ملي أمبير مع شحن سريع 33 واط، وهذا شيء رائع. الهاتف راح يساعد الناس بزاف في التخييم والمغامرات.